بڑا کم خراب کریندی ہے۔ میں تہاݙے واسطے سورت توڑ کے آساں۔ جی، جی ہاں۔ ادھی چاہ۔ جی ہاں، ادھی چاہ ہے۔ نقصان تھیوے پیا۔ جانی کوں، جانو کوں میتھی ٻہوں پسند ہے۔ جانی، جانو۔ اے ٻالاں والی شے ہے۔ پتہ نہیں۔ السلام علیکم، میں ہاں نادیہ، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نادیہ عمران فیملی۔ امید کریساں تساں سب ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، آمین۔ بسم اللہ پڑھ کے اپݨا برانڈ نیو ولاگ شروع کرینے ہیں تے اڄ دی سارے ݙینہہ دی جیڑھی روٹین ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ اوندے کول پہلے جنہیں جنہیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تے گھنٹی دا بٹن دباوݨا بالکل نہ بھلیا۔ رات آ ڳئی ہے اچانک بارش تے اوندی وجہ کول دھوتے ہوئے کپڑے سارے تھی ڳئے خراب۔ سارے کپڑیاں دا ستیاناس تھی ڳئے، سارے کپڑیاں دا۔ اچانک بارش جیڑھی ہے نا، بڑا کم خراب کریندی ہے۔ تے تساں وی ݙسایا تہاݙے کیڑھے کنے کنے شہر وچ بارش تھئی ہے رات اچانک آلی۔ ساݙے تے واقعی اچانک تھئی ہے، کیونکہ میں تے عمران صاحب جیڑھے ویلے گاؤں وچوں آئے ہیں، ہوں ویلے موسم بالکل ٹھیک ہے، تارے شارے ہن، بادل بالکل کوئی نہ ہن۔ اچانک ہی بارش وسی ہے تے اساں بھڄے ہیں اتے تراپڑ تراپڑ۔ مطلب رات کوں 3 وڄے بارش تھئی ہے۔ امید ہے انشاءاللہ اڄ دی جیڑھی ماشاءاللہ تکھی تکھی دھپ ہے، کیونکہ بارش توں ولدی ݙینہہ جیڑھا ہوندے نا، دھپ ماشاءاللہ ذرا تیز ہوندی ہے، اگر نکل آوے تاں۔ ہݨ اساں اتھاں ٻہنے آں دھپ تے، ذرا دھپ انجوائے کرینے آں تے تب تک کپڑے وی سک ویسن، کپڑے لپیٹ گھنسوں۔ عمران صاحب، اڄ تاں تساں ناشتے کوں وی دیر کروا جی ہاں، جی ہاں، ناشتے کوں دیر کرتی، ناشتہ ہݨے تھی ویندے۔ کیا مزیدار دھپ نکلی پئی ہے، لڳدا نہیں کہ سویرے دھپ ہوسی، جیویں رات بارش آئی۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے اڄ سئیں میں تہاݙے واسطے نا ہک ریکارڈ توڑیندا پیاں۔ کیا؟ اڄ تک کہیں نے ریکارڈ نہ بݨایا ہوسی۔ کیا؟ لوگ آہدن کہ میں ویساں تارے توڑ کے آساں، میں تہاکوں چندر تے گھن ویساں، تے تہاݙے واسطے چندر گھن آساں۔ میں ریکارڈ توڑیندا پیاں، میں تہاکوں سورج تے گھن ویساں۔ میں تہاݙے واسطے سورج توڑ کے آساں۔ جی نہیں، بس میرے سورج مکھی دا پھل توڑاؤ بس۔ سورج مکھی دا پھل؟ بھئی، اوہی توڑ کے آ سڳدی۔ نہیں، سورج توڑ کے آسوں۔ نہیں، نہیں، بڑی مہربانی، ہر شے اپݨی جگہ سوہݨی لڳدی ہے۔ فی الحال تساں ونڄو ساری کیتے دودھ گھن آؤ تے اساں چائے پیوں، ناشتہ کروں۔ چاہ وی اتھے ہی سورج اتے، ناشتہ وی سورج اتے۔ نہ کرو عمران، بھکھ لڳی کھڑی ہے ٻہوں۔ چس آویسی۔ ہک تے کپڑے گھت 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 کے میرے مونڈھے تھکے کھڑے ہن۔ تے مونڈھے تھکے کھڑے؟ ہاں۔ آہو، دبا دوں۔ نہ، نہ، بڑی مہربانی، شکریہ۔ تساں ونڄو، جیڑھا ہک احسان کر سڳدے ہو، ایہو کرو کہ ونڄ کے دودھ گھن آؤ، چائے بݨاؤ تے ناشتہ کرو۔ جی، welcome back. جی، میں اتھاں اے اپݨا ناشتہ چا کے آ ڳئی ہاں۔ عمران صاحب کیتے پاپی وی، انہاں دی دوائیاں والا ڈبہ وی۔ عمران صاحب چا کے آندے پئن جی چائے۔ انہاں نے آکھیا میں چاہ چا آنا، تساں اے چیزاں چا ونڄو۔ عمران صاحب چاہ چا آئن تے ہݨ کرینے آں، اڄ ناشتہ سارا ٻہوں لیٹ تھی ڳئے۔ جنہاں کپڑیاں کوں پھلیندے ہی تے ویسے وی اڄ ذرا سستی جئی تھئی پئی ہے، اٹھے وی دیر نال ہی سے، کیونکہ رات ستے دیر نال ہیں سب۔ ٻالاں نے جی ہالی ہک فلم مکدی ہئی تے ٻئی لا ݙیندے ہن۔ انہاں نے خوب اپݨی چھٹیاں انجوائے کیتن۔ تے ہیں ڳالھوں جی لیٹ تھی ڳیا ناشتے کیتے۔ ناشتہ کرینے آں تے ول ملدے ہیں۔ ہاں جی، عمران صاحب ٻہہ ڳئے ہن ناشتہ کرݨ۔ ہاں۔ اے کیا کیتے؟ یار، ادھی چاہ تاں میری وٹی ڳئی ہے، میرے کوں ولدا تلے ونڄݨا پوسی ٻئی چاہ پاوݨ واسطے۔ استغفر اللہ ربی۔ جی ہاں۔ ادھی چاہ۔ جی ہاں، ادھی چاہ ہے۔ اے ان تے ݙیکھو، چائے ݙیکھو، تلے جیڑھی ویٹی پئی ہے، مگا ݙیکھو جیڑھا فل فل منہ تک ڈٹا وی ہے تے بلکہ ہتھاں نال نہیں، پیراں نال لتاڑ کے ڈٹا وی ہے۔ تیکوں پتہ جے تک میرا مگا فل نہ ہووے، میرے کوں نہیں چس آندی۔ عمران، کتنا فل ہووے؟ اے چاہ وٹیجی ہے، اے صرف تہاݙی وجہ کول وٹیجی ہے۔ تساں سنبھالی نہیں۔ عمران، اتنے کول زیادہ کیا فل ہووے؟ تساں میرے پاسوں پا گھنو۔ میرا تے ول میں آکھاں خالی ہے۔ بھئی تساں پیندے تے نہیں وی نا۔ میں تے ایندے کول وی تھوڑی پینی ہاں، لیکن تساں نے ٻہوں گندی میری طبیعت کر ݙتی ہے چائے تے۔ صبح ناشتہ ہݨ چائے نال ہی روزانہ تھیندے۔ اے ݙیکھ نا، ہݨ پاپا ہی ہݨ میرا اے پناہ منگدا پیا سی، میرے کول تلے ونڄݨا پوسی۔ او ایویں میں کراں تے اتوں توں چاہ لڳ ونڄیا۔ ایݙی ساری تلے اٹھی عمران یار، کوئی خدا دا خوف کھاؤ۔ قسم نال۔ تاکوں کوئی او کیا نہیں، نقصان تھیوے پیا۔ واہ بھائی واہ۔ کراں میں بندے دا، میں کوئی نہیں سمجھ آندی۔ تساں ناشتہ کرو۔ اے نہ میں ناشتہ ہی کرے۔ اے نہ ہووے تہاݙے ایں کھاڈے دے وچوں مزید کوئی وٹی ونڄے چاہ۔ یقین کر، تہاݙی ٹیوب ویل ہے نا، ادھی بھری ونڄے اتنی چاہ نال۔ اوئے اللہ جی۔ جیڑھی وٹیجی پئی ہے۔ تو خدا دی قسم، ہک تہاݙا اے مگا لڳدا ہی ساری ٹیوب ویل the کھاڈا ہے۔ میں کل ایندے وچ کاڑھا پیتے تے میرے کوں پتہ ہے، میں جیویں ایں کپ کوں چا کے ٻیٹھی ہاں، جیویں میں ایں کپ کوں چا کے ٻیٹھی ہاں تے جیویں میں ایندے وچوں کاڑھا پیتے، میری بس تھی ڳئی، میرے ہتھ تے بازو درد مچݨ لڳ ڳئے۔ پتہ نہیں تساں کیویں چا ٻاہندے ہو مگے کوں۔ او یار۔ گھن تے میں آئی ہاں، میں انہاں دے شوق کول گھن کے آئی ہاں، کیونکہ انہاں نے آکھا ہئی جی پیالہ سٹائل ہووے۔ او میں گھن آئی ہاں پیالہ سٹائل، لیکن خدا دی قسم میں نہیں چا سڳی، او بھاری تھی ویندے۔ انہاں دی ہمت ہے، اللہ انہاں کوں ہمت ݙیوے۔ اچھا، ناشتہ کرو، ناشتہ۔ چلو، میں وی ناشتہ کر کے، نہیں تے مزے دے ناشتے کریندے ٻیٹھے، میرے کوں ڳالھیں لوا کے، میرا ناشتہ ٹھڈا تھیندا پیا۔ Welcome back جی، الحمدللہ نماز ادا کر گھدی ہے تے ہݨ اتھاں ٻال اٹھے نے، او بڑے کریندے ٻیٹھے ناشتہ چکن دے سالن نال۔ دعا تے حفصہ، پروں زینب جی انڈا بریڈ۔ عرفہ نے پہلے ہی ناشتہ کر گھدا ہئی، عائشہ نے وی انڈا بریڈ نال ناشتہ کیتے۔ میں تے عمران نے ٻہوں جلدی ناشتہ پہلے کر گھدا ہئی انہاں کول۔ تے ہݨ اساں اتے دھپ سکیندے ٻیٹھے ہیں، ٻال وی ہن، ٻال وی اتے ٻہہ کے دھپ سکیندے پئن۔ اے بریڈ کرمز ہݨ سکے سے؟ ہاں، بریڈ کرمز، ڈبل روٹی کوں ذرا چورا بݨا کے رکھے۔ اذان تھیندی پئی، اذان توں بعد۔ اذان سݨ گھدی ہے۔ تے اتھاں میں تہاکوں ݙسیندی پئی ہم کہ میں ڈبل روٹی، ݙو ترے ڈبل روٹیاں کوں نا چورا بݨا کے تے بریڈ کرمز بݨاوݨ کیتے رکھ ݙتے۔ صحیح، ہک منٹ۔ ݙو ترے ڈبل روٹی نہیں، پوری چھی ڈبل روٹی۔ ہاں، چھی ڈبل روٹی، سوری۔ پورے ایک ڈبل روٹی کہو۔ ہاں، چھوٹی ڈبل روٹی جیڑھی ہوندی ہے نا، تقریباً او ساری اساں کرش کر کے تے رکھ ݙتی ہے۔ تھوڑا اے سک ویسی، ول اساں ایکوں چاپر وچ چاپ کر گھنسوں، مزید ایکوں بریک کر گھنسوں۔ تے اساں بݨاوݨے چکن سٹکس انشاءاللہ۔ جی، welcome back. الحمدللہ، عصر دی نماز ادا کر گھدی ہے، شکر ہے اللہ دا۔ تے ہݨ اتھاں کریندی ٻیٹھی ہاں جی میتھری صاف۔ تے میں اتنی چھتی تھئی ٻیٹھی ہاں، غصہ آیا ٻیٹھے میکوں عمران دے اتے کہ اے ݙیہدے وی نہیں کہ میں کلی، انہاں کوں پتہ ہے میں کلی جاݨی نہیں میتھی صاف کر سڳدی، نہ کٹݨا، مٹھ بݨاوݨا، میرے کیتے کتنا مشکل ہے، میرے بازو درد شروع تھی ویندے۔ لیکن انہاں دی نا، عمران صاحب ذرا اورے آؤ۔ ہاں جی۔ اے کیا نور کما آئے ہو؟ کیوں کہ تھے؟ اے میتھی گھن کے آ ڳیا ہو، آپ تے کھڑ ڳیا ہو پراں کچن وچ تے کمرے وچ، تے کݙہیں تساں آپ میرے نال ٻہہ کے میتھی صاف کروائی ہے؟ یار، میں میتھی گھن آیا، تساں نخرے نال کریندے ہو۔ نخرے نہیں کریندی پئی یار، بڑا مشکل ہوندے ایکوں صاف کرݨا، پکاوݨا مشکل کوئی نہیں، ایکوں صاف کرݨا بہت مشکل تھی ویندے۔ ستھری ہے پالک؟ نہیں، ماشاءاللہ، اوویں فی الحال حالی پہلا کھولے، اے ہے تے ستھری۔ اچھا۔ لیکن ڳالھ اے ہے کہ بڑا مشکل ہوندے، ہک ہک پتہ کرݨا پوندے۔ ہے، تیرے میاں کوں، تیری جانے کوں، جانی کوں، جانو کوں میتھی بہت پسند ہے۔ جانی، جانو۔ ہاں، ہاں۔ ایمان نال ݙسو، میں کݙیں تہاکوں سݙے؟ ہݨ توں کیا آکھے وی؟ ہائے، میں عمران صاحب آکھے۔ آکھی نا۔ جانی، جانو۔ سݙی نا۔ جانی کوئی ہور، جانو کوئی ہور۔ ہاں۔ خاوند بندہ جانو جانی سݙے؟ نہ، ٻئے کیوں سݙے؟ کوئی ٻئے کوں بندہ جانی جانو بݨاوے۔ جان کوئی ٻیا۔ صحیح۔ اوئے، 2 منٹ دے کم ہے، ہݨے میتھی صاف۔ مذاق کریندی پئی، یوٹیوب فیملی سیریس نہ گھنے۔ اے ہݨے میتھی صاف تھیسی۔ ایویں چٹکی وڄاؤ تاں میتھی صاف۔ اے میری چھوٹی بیٹی اتوں نور کما کے لاندی پئی ہے۔ ہک پیرے ٻئی جتی تے، ہک پیرے ہے کیا نا تے ٻئے پیرے جتی اڈی والی۔ اگر آپ نے مجھے کہا رات کو میری ٹانگوں میں درد ہو رہا ہے، تو پھر آپ تماشا دیکھنا۔ جی، میتھری اوکھے سوکھے صاف کرینے ہیں، کیا کر سڳدے ہیں؟ عمران صاحب اپݨی مرضی تے گھن آئے۔ ایکوں صرف کٹݨ دا مسئلہ ہے، پکاوݨ دا واللہ کوئی مسئلہ کوئی نہیں، بہت جلدی پکدی ہے۔ تساں میرے کوں ݙسا نہیں، میں ول جیڑھی شے میرے کوں لڳی، میں گھن کے آ ڳیا۔ ویسے انہاں ݙینہاں کتنی دفعہ میتھی پک چکی ہے؟ اے ہݨ ٹھیک 8، 7 ݙینہاں بعد پکدی پئی ہے۔ جی نہیں۔ جی، 7 ݙینہاں بعد پکدی پئی ہے۔ عمران ولاگ ہے، پچھلی ولاگ ݙیکھو جیڑھے میں میتھی آلو بݨائے۔ آ ڳئے ہو۔ 6 ݙینہہ پکے۔ اے نہیں منیندے سچی ڳالھ۔ 6 ݙینہہ، پورے 6 ݙینہاں بعد پکدی پئی ہے۔ ول۔ چلو ٹھیک ہے، اوکے۔ پکڑو ول، میں ہݨ میتھی صاف کر گھناں۔ آؤ یوٹیوب فیملی، آکھو تاں نال ہمسایاں کوں سݙی آواں۔ میتھی صاف کرواؤ تے ول میتھی نال ہمسایاں چوں کہیں کوں سݙی آواں۔ نہیں عمران، میرے کوں میتھی گھنی وے۔ اچھا۔ نال والی اماں جی بݨیسن میتھی دے پراٹھے۔ ہاں، اوئے میتھی دے پراٹھے، ہاں۔ انہاں دے گھر ہے لکڑی والا چولہا، اتھاں ونڄ کے بݨا اساں میتھی دے پراٹھے۔ اچھا۔ لکڑی والے چولہے تے۔ صحیح۔ اماں جی کول پچھا اساں کتنی میتھی چاہیدی ہے۔ اچھا، اچھا۔ تے ول بݨیسوں میتھی دے پراٹھے۔ چلو، چلو۔ میں تے آہدی ہاں ہݨ اے میتھی صاف کر کے ویندی ہاں۔ اپݨے ٻالاں کوں سݙو، نال رلاؤ۔ ہݨ تے او ذرا اتے ڳئے۔ جی، welcome back. الحمدللہ، اساں میتھی صاف کر گھدی ہے۔ بڑا مشکل ہئی میتھی صاف کرݨا، کیونکہ میں ہݨ ہکو کریندی ہاں، چاچی مکھو کوں ݙے ݙیندی ہوندی ہاں، تے او میرے کوں صاف کر کے آن ݙیندے ہوندے۔ میں ہوندی ہاں گھر کلی، اڄ تاں ماشاءاللہ چلو ٻال ہن، ہیں ڳالھوں مشکل آسان تھی ڳئی ہے۔ سارے ٻالاں نے مل کے بݨوائی ہے، نہیں تاں اترا میں کلی ہوندی ہاں، میرے کیتے بڑا مسئلہ تھی ویندے۔ لیکن اے آسانی ہوندی ہے کہ میں چاچی مکھو کوں ݙیندی ہاں، او گھروں کروا آندے۔ میری زیادہ محنت تھی۔ ہاں۔ زینب نے ٻہوں محنت کیتی ہے کاپی دے اُتے۔ ہݨ اساں کٹیندے پئے ہیں آلو، میتھی کٹی ڳئی ہے۔ تے اوندے بعد آلو کٹینے ہیں، ایکوں دھونے ہیں، دھو کے ایکوں اُٻلینے ہیں میتھری کوں، تے ول بݨینے ہیں میتھری۔ ہاں نادیہ، ایں کر میتھی اُٻلݨے رکھ چا، اُکلݨے رکھ چا، یعنی کہ اساں وینے ہیں ووٹ پانے ہیں۔ ہُݨے نال۔ ہاں، ہاں، اساں پا کے ہک دفعہ نپٹاؤں اپݨا کم۔ خیر ہے، خیر ہے، فجر ہی نپٹی ہوئی۔ او سویرے ول نہیں اٹھا ویندا نا یار، اتنی جلدی۔ ویلے ہݨ ویسوں تاں ایسے ہے نا؟ ہݨ ویسوں تاں ٻہوݨا پوسی فجر تک۔ اے فجر کوں آپ آ کے گھن ویسن، آپ چھوڑ ویسن، نہ کرایہ تے بچدے۔ جی ہاں، جی ہاں۔ اتھاں آسی کون؟ ساݙا چاچا ماما آسی اتھاں۔ 5-6 سال بعد کوئی ہک ٹائم ایسا آندے جیندے وچ کرایہ بچدے۔ اوہی تساں آہدے ہو اساں مس کر ݙیوں۔ بالکل کائنا سئیں۔ اے تے اساں نہیں مس کر سڳدے۔ یار، اے ایݙی تھوڑی میتھی یار، میں تاں ڈھیر ساری گھن کے آیا۔ ایݙی تھوڑی میتھی ہے۔ میں تاں ایݙی ساری گھن کے آیا۔ 2.5 کلو نہ آئی۔ یار، اے ایݙی ساری لڳدی پئی آئی۔ اے اتنی ایک صاف کریندے کریندے کوئی اتنا ٹائم۔ اے میرے خیال ہے، میں جلے ٻاہر ڳیا نا، تساں ادھی میتھی لکا ݙتی ہے۔ میرے کوں لبھݨی پوسی، ݙیکھݨا پوسی۔ یار، اتنی تھوڑی میتھی ہوندی ہے۔ ترے ڳنڈھے ہن نا۔ ہاں۔ تے تریہے چھلے سے۔ اتنی یار کائنی ہوندی۔ اساں پاگل ہیں بھئی سارے کوئی میں چا کے ٻاہر مکا لو۔ نہ، نہ، تساں میرے نال زیادتی کریندے پئے بھائی، تہاکوں پتہ ہے نا میرے کوں پسند ہے بھائی۔ اچھا، تساں ہی کھا گھنو، اساں نہ کھاسوں بھائی، بس گوبھی پئی اساں او چکوں۔ اے کھاندی کیا ٻیٹھی ہے؟ کھاندی کیا ٻیٹھی؟ اے ٻالاں والی شے ہے؟ پتہ نہیں کوئی۔ آہدی توں میرے کوں ٻال ہے، بھئی میرا ٻال ہے پیا۔ ہیں؟ کھاندی خود ٻالاں والی شے ٻیٹھی ہے۔ میرے کوں میری عرفہ نے آن ݙتن۔ میرے کوں بدنام کیتا ہے۔ ہیلو، میرے کوں کائنی پتہ۔ میرے کوں میتھی دا پراٹھا چاہیدا ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ اگر میرے کوں میتھی دا پراٹھا نہ ملا، ٹھیک ہے، ول اپݨی سزا آپ خود لبھ گھننا ہے۔ چلو، میں ایویں کریساں، میں نہ کھاساں پئی۔ کیا نہ کھاسیں پئی؟ میتھی۔ میتھی دا میں پراٹھا آکھے۔ ہاں، میں نہ کھاساں، اپݨے سے رکھ ݙیساں میتھی۔ فجر تک پراٹھا بݨا ݙیساں۔ بھئی، تھوڑا لا نا میزا، میں تو کوئی نہیں آکھیا بھئی بالکل پراٹھے بھر کے۔ پراٹھا ات ویلے نہیں۔ میں نہیں، ات ویلے نہیں۔ تہاکوں نا ایزی کیتا، میرے کوں سویرے ول لازمی ݙیسو۔ میری بیٹی نے بݨائی ہے جی جیلی، سٹرابیری فلیور وچ۔ نکالو عرفہ ابھی کے بعد۔ بسم اللہ پڑھتے ہیں۔ ہاں جی، اے ہے جی میری بیٹی دی جیلی۔ اتے سٹار وی ہن۔ نزدیک کوں ݙکھاؤ عمران۔ او جیڑھا ایندے وچ ڈبے دے، اوندے کٹورے دے وچ ڈیزائن ہے نا، کرسٹل سٹائل، او سارا کرسٹل ڈیزائن ایندے اتے آ ڳئے نا۔ ہاں۔ عرفہ، واؤ، آپ نے تو ڈیزائننگ والی بنائی ہے۔ جی، welcome back. الحمدللہ، روٹی وی بݨا گھدی ہے۔ تے اتھاں جی آلو میتھی والا سالن پک کے روٹی تے سالن اندر وی بھجوا ݙتے۔ اللہ کرے ٻال ہݨ بس سارے ٻہہ کے کھاندے ٻیٹھے ہوون۔ تے عمران صاحب وی، او چلو، زینو کیوں سو ڳئی ہے؟ اتھاں جی عمران صاحب کھاندے ٻیٹھے ہن آلو میتھی دا سالن، اتھاں عرفہ، عائشہ، دعا، حفصہ تے سب۔ تے میں وی سوچیندی پئی ہاں پہلے نماز ادا کر گھناں، ول روٹی کھا گھناں، ول آہدی ہاں نہیں، پہلے روٹی کھا گھناں، ول نماز ادا کر گھناں۔ ݙیہدے ہیں جی، فیصلہ کرینے ہیں کیا کرنا ہے پہلے۔ تے ہݨ روٹی کھا کے تے نماز پڑھ کے ول تہاݙے نال ملاقات تھیسی۔ جی الحمدللہ کھاݨا کھا گھدے، نماز پڑھ گھدی ہے۔ تے نا ہݨ اپݨا کاڑھا پیندے ٻیٹھی ہاں۔ تے ٻالاں کوں وی کھاݨا کھوا گھدے عمران صاحب نے وی۔ اندر ہݨ ٻال ٻیٹھے ہن، اپݨا ٹی وی انجوائے کریندے، فلم شلم لئی ٻیٹھے ہن۔ تے او اپݨے کم کوں لڳے ٻیٹھے ہن۔ تے میں ہݨ اتھاں ہی کریندی ہاں جی اپݨی ویڈیو دا اینڈ۔ میں امید کریساں تہاکوں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اچھی لڳی ہووے تاں لائک کر چھوڑے، میرے چینل کوں سبسکرائب کر چھوڑے، زیادہ توں زیادہ شیئر کرے، گھنٹی دا بٹن دباوݨا بالکل نہ بھولے کرو تاکہ میری نویں آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن تہاݙے کول جھٹ پٹ پہنچ ونڄے۔ اپݨا بہت زیادہ خیال رکھے، میکوں، میری فیملی کوں اپݨے دعاواں یاد رکھے۔ اللہ تہاکوں سب کوں خوش رکھے، آباد رکھے، ہسدے رہو، وسدے رہو۔ السلام علیکم۔